طيب هنا عندي straight line عنده ال equation y equal mx minus 2. قال لي ان ال curve عنده equation y equal 2x square plus x plus 6. قال لي ان ال line does not cross or touch ال curve. طب حلو قوي. لو ال line does not cross or touch ال curve مش ده معناها ان ال discriminant بتاعهم smaller than 0, يعني b square minus 4ac smaller than 0. يبقى انا في الاول قال لي intersect يبقى mx minus 2 equal to 2x square plus x plus 6. اخلي ال equation equal 0 هودي ده بالplus وهودي ده بالminus وده بالplus, فهتبقى 2x square plus x minus mx plus 6 plus 2 equal 0, يعني 8. وهنا دي هناخد x common factor فهيبقى 1 minus mx, وهنا 2x square عادي جدا. ال a بتاعتك هنا بكام؟ ال a بتاعتك هنا ب 2, وال b بتاعتك هنا ب 1 minus m, والC بتاعتك هنا ب 8. نبتدي نحل. هنقول ان b square minus 4ac is smaller than 0, يعني 1 minus m square minus 4 في a اللي هي ب 2 في c اللي هي ب 8 is smaller than 0, يعني 1 minus m square negative 4 times 2 times 8 اللي هي ب negative 64 smaller than 0, يعني دي اللي هي 1 plus m square minus 2m minus 64 smaller than 0, يعني m square minus 2m 1 minus 64 اللي هي negative 63 smaller than 0. نفس الإكواجن. قال لي hence find the range of values of m. هنحلها عادي جدا. أول حاجة هنقول ان m square minus 2m minus 63 equal 0, ونعمل mod 5 3, يعني 1 equal negative 2 equal negative 63 equal. هيطلع ان m minus 9 و m plus 7 equal to 0, يا إما m equal 9 يا إما m equal to negative 7. هو الـ inequality sign كان بتبص على الـ m square؟ لأ, يبقى الـ m في النص. آدي الـ negative 7 اهي وآدي الـ 9 اهي. بس كده. نخش على question number 12. قال لي show that إن 2 plus cosine x equals over 3 plus sine square x equal equation دي. قلت له واحدة واحدة, أنا هعمل cross multiplication, فهيبقى 7 times 2 plus cosine x equal 4 times 3 plus sin square x. ممكن ادخل ال 7 هنا مرة وهنا مرة, فتبقى 14 plus 7 cosine x equal to, دخل ال 4 هنا مرة وهنا مرة, 12 plus 4 sin square x. هو عايز يشوف كل حاجة كوزاين. ازاي اشيل السين سكوير دي واخليها كوزاين؟ مش ممكن اقول ان 14 plus 7 cosine x equal 12 plus 4 1 minus cosine square x, صح كده ولا لا؟ طيب نكمل. يعني 14 plus 7 cosine x equal to 12, ادخل ال 4 هنا مرة وهنا مرة, فتبقى plus 4 minus 4 cosine square x. اجيب كل حاجة هناك. طبعا ال 12 plus 4 هنا اللي هي 16 هوديها برضو هناك, فيبقى 4 cosine square x plus 7 cosine x. 16 تيجي بالminus, 14 minus 16 اللي هي negative 2 equal to 0. قال لي بعد كده سولف, هي مش الايكويجن دي, هي الايكويجن دي. يبقى انا هحل عادي جدا, دي مود 5 3, وما تنسوش ان هو قال لنا ان راديانس, فانا هنا هعمل مود 5 3, 4 equal 7 equal negative 2 equal, هيبقى عندي 4 cosine x minus 1 و cosine x plus 2 equal 0, يعني يا اما cosine x equal 1 over 4 يا اما cosine x equal negative 2. هل ينفع يبقى عندي value للكوزاين smaller than negative 1 أو أكبر من 1؟ لا, يبقى دي كده إيه؟ إيه اللي بعمله ده؟ rejected. طيب هنا دي هنحلها إزاي؟ هنعمل shift cosine 1 over 4 اللي هي هتطلع أول value 1. هو كان عايز values ل 2 decimal places, فتبقى 1.32, وهنعمل 2 pi minus, فهيطلع إن الفاليو 4.97. طيب زي الفل. نخش على السؤال اللي بعده. هنا قال لي إن P is equal to log 9 base A و Q is equal to log 10 base A. يبقى أنا عايز كل حاجة أشوفها in terms of log 9 و log 10. هو دي, هو عبارة عن إيه؟ مش عبارة عن log 9 times 10 times 10 base A, صح ولا لأ؟ يبقى انا هنا دي اقدر اقول ان هي log 9 base a plus log 10 base a plus log 10 base a.
في ناس قالت ان هي مش دي log 9 بيز a تايمز 100. طب وهي ال 100 دي مش عبارة عن 10 تايمز 10 بس كده؟ طيب يبقى log 9 بيز a اللي هي p, log 10 بيز a اللي هي q, log 10 بيز a اللي هي q, فيبقى ده كلام equal to p plus 2q. هنا دي بقى log a power 0.3, مش دي كأنها log a وهنا 3 over 10؟ صح جدا. طيب مش دي ممكن تتقسم تبقى log 3 base a minus log 10 base a؟ طب والله ال 10 base a دي انا عارفها ان هي بكيوب, ال 3 دي انا عايز اخليها 9, ازاي اروح من 3 ل 9؟ مش انا عارف ان 3 دي عبارة عن 9 power half, مش 9 power half ب 3 ولا لا؟ طب ممكن انزل half دي تحت, فيبقى half log 9 base a minus q, log 9 base a دي اللي هي p, يبقى half p minus q. بس كده يا شباب. طيب نخش على السؤال اللي بعده. قال لي ان ال fifth term of an arithmetic series is 4k. قال لي ان ال sum of the first 8 terms is 20k plus 16. قلت له ثانية واحدة بقى, انا دلوقتي اقدر اقول ان u5, هو قال لي arithmetic, يبقى u5 equal a plus n minus 1 اللي هي 5 minus 1 4 في d اللي هي common difference equal to 4k. وقال لي ان السم بتاع اول 8 terms s8 اللي هي n over 2 8 over 2 2a plus n minus 1 في d equal to 20k plus 16. طيب حلو قوي, نبتدي نحسب بس دي كده. دي هتبقى 4 في 2a plus 7d و equal to 20k plus 16. ممكن ادخل ال 4 هنا مرة وهنا مرة, اللي هي تبقى 8a plus 14d equal to 20k plus 16. هو قال لي find in terms of k common difference of the series. قلت له ثانية واحدة, وانا مش كده عندي 2 equations 2 unknowns مش ممكن احلهم simultaneously, هكتبه لكم هنا تاني. a plus 4d equal 4k و 8a plus 14d equal 20k plus 16. عشان اخلي ال a same coefficient مش ممكن اعمل دي الequation دي times 8, فتبقى 8a 4 times 8 اللي هي كام؟ اللي هي 32, فدي هتبقى 32 ودي هتبقى 32. اعمل 2 minus بعض, 8a minus 8a راح 32 minus 14 اللي هي 18d, 32k minus 20k اللي هي 12k, مش دي كأنها plus 0, 0 minus 16 اللي هي negative 16. طيب ممكن اودي ال 18 بالديفايدد هنا مرة وهنا مرة, يعني دي equal 12 over 18k minus 16 over 18. طيب هو 12 divided 18 اللي هي كام؟ اللي هي 2 over 3k, و 16 divided 18 اللي هي كام؟ اللي هي minus 8 over 9. جبنا دي ولا لا؟ تمام كده. قال لك بعد كده show that ان the first term of the series is 16 minus 8k. مش انا already جبت الدي؟ اقدر اعوض في الايكويجن دي او الايكويجن دي عشان اجيب الاي. انا اعوض في الايكويجن اللي فوق, a plus 4d يعني a plus 4 d اللي هي 2 over 3k minus 8 over 9 equal to 4k. هدخل ال 4 هنا مرة وهنا مرة, يعني a plus 8 over 3k negative 8 over 9 times 4 اللي هي negative 32 over 9 equal الكلام ده ل a equal 4k. ممكن اودي k ده هناك واودي ده هناك, يعني a is equal to 4k minus 8 over 3k اللي هي كام؟ اللي هي 4 over 3k plus 32 over 9, عشان negative 32 over 9 راحت هناك بالplus. بس كده جبت ال a وجبت ال d. قال لي given ان term number 9 is 24, find the value of k. قلت له ثانية واحدة, هو مش term number 9 يعني u9 equal to a plus n minus 1 اللي هي a d, مش انا already معايا ان ال a ب 4 over 3k plus 32 over 9, ومعايا ان ال d عبارة عن 2 over 3k minus 8 over 9. الكلام ده قال لي ان هو equal to 24. ممكن ادخل ال 8 هنا مرة وهنا مرة, يعني 4 over 3k plus 32 over 9 equal plus 16 over 3k
minus 8 over 9 times 8 اللي هي 64 over 9 equal 24. هو 4 over 3k plus 16 over 3k اللي هي كام؟ اللي هي 18 over 3k اللي هي ب 6k. 32 over 9 minus 62 over 64 over 9 اللي هي كام؟ اللي هي negative 32 over 9. ممكن اوديها هناك بالبلس فيبقى 6k equal to 24 minus plus 32 over 9 تاني. ده minus ده هيدينا negative 32 over 9. ممكن اوديها هناك بالبلس بس كده، فتبقى 24 plus 32 over 9 اللي هي 6k equal to 248 over 9. يعني k equal 248 over 9 divided by 6 اللي هي 124 over 27 بس كده. قال لي بعد كده ثانية، وانا مش جبت الفاليو في كي يا جماعة، مش قادر اجيب الفاليو في ايه دلوقتي والفاليو في دي. خلاص ما انا كي جبتها ب 124 over 27، يبقى 2 over 3 times 124 over 27 minus 8 over 9 هيطلع لي ان الدي بتاعتي ب 176 over 81، والاي بتاعتي هي 4 over 3 times 124 over 27 plus 32 over 9 اللي هي هتطلع 784 over 81. طب حلو قوي، جبت الاي والدي. عايز يعرف الصم بتاع ال 20 terms، مش ثانية، الصم بتاع ال 20 terms يعني S20 اللي هي equal 20 over 2 a اللي انا خلص معايا الفاليو بتاعها plus n minus 1 اللي هي 19 في الدي اللي انا برضو معايا الفاليو بتاعها. احسب دلوقتي 20 over 2 اللي هي 10 times ال A اللي هي 784 over 81 plus ال 19 دي اللي هي 19 times 176 over 81. طب هيطلع ان الفاليو ب 500. هو كان عايزه الكام ديسمال بليس؟ ما قاليش، انا بس هكتبه 509.63. كتبته انا ال 2 ديسمال بليس، طالما هو ما طلبش ديسمال بليس معينة انا هكتبه ال 2 او 1 براحتي.